چندی گڑھ چ؟ چندی گڑھ 99 دے وچ چاچے دا کلم کلا جھنڈا جیہڑا ہے پاکستان۔ کیا بات ہے چاچا جی۔ اور اے جیہڑا نا، اے ٹرین توں تسی ڳئے سی، واہگہ توں ڳئے سی چندی گڑھ۔ ٹائم تے بالکل پہنچ ڳئے اور اساں ہݨ جیہڑا کھانا کھاندے پئے ہیں چاچا جی دے نال۔ اس دا مطلب ہے دیر نال آئن مگر ٹھیک ٹائم تے آئن۔ جی جی، بالکل ٹھیک ٹائم تے آئن۔ آئے۔ بسم اللہ سئیں، سارے دوستاں بھراواں کوں السلام علیکم۔ امید کریندا سارے خیر خیریت نال ہوسو۔ دوستو، ویلاگ شروع کریندے پئے ہیں۔ سویرے پاکستان اور انگلینڈ the world cup the final ہے، بڑا زبردست قسم دا۔ اور ساریاں کوں ایں وقت کرکٹ دا بخار جیہڑا ہے او چڑھیا ہوئے اور بڑا مزہ آوݨ والا ہے سویرے انشاءاللہ۔ اساں پاکستان دی فتح دا جشن منیسوں انشاءاللہ۔ ایں ٹائم ساݙے نال اڄ موجود ہن پاکستان دی نمائندگی کرݨ والے، شائقین کرکٹ سارے ڄاݨدے ہن، چاچا اے کرکٹ جیہڑے پاکستان کوں ہر جگہ ریپریزنٹ کریندے رہ ڳئے ہن اور پوری دنیا اچ پاکستانی ٹیم دے نال انہاں نے سفر کیتے اور بڑے سال پاکستان کوں سپورٹ کیتے نے۔ او ساݙے دفتر اچ موجود ہن، انہاں دے نال گپ شپ لیندے ہیں، انہاں کولوں حال حوال گھندے ہیں اور کل دے میچ دی ڳالھ کریندے ہیں۔ دوستو، چائے چلدی پئی ہے اور اساں چاچا جی دے نال ٻیٹھے ہاں۔ چاچا جی دے نال گپ شپ وی لڳدی پئی ہے اور اے حال حوال وی ساکوں سݨیندے پئن کرکٹ دے اور زندگی دے۔ چاچا جی، کوئی مزیدار واقعہ کوئی سݨا ݙیو ساݙے ویورز نوں، جیہڑا کرکٹ دے حوالے نال ہووے، کوئی ورلڈ کپ دا یا کوئی خاص سیریز دا، کوئی انڈیا دے نال یا کسے دے نال۔ جی، اڄ جیہڑا ہے نا، ہݨ کیونکہ ورلڈ کپ ہو رہیا ہے۔ بالکل۔ T20، اور میں چلو بڑے ورلڈ کپ دیکھے نے، 50 وی تے T20 وی، اور چیمپئن ٹرافی وی تن چار دیکھیاں نے۔ تے اڄ دی نیوز اے وے کہ انڈیا جیہڑا ہے نا، او 10 وکٹاں توں ہار ڳیا۔ بالکل۔ تے اسی جیہڑا ہے نا، فائنل چ پہنچ ڳئے ہاں۔ بالکل۔ تے اونج تے فیر کئی کہندے سن کہ فائنل انڈیا نال ہی ہوئے، ہاں جی۔ لیکن کئی کہندے ہن کہ چلو انڈیا نال نہ ہی ہوئے تے ساݙی ٹینشن توں ختم ہو جائے۔ صحیح ہے۔ دعا ہے کہ انشاءاللہ۔ میں وی ویزا تے جمع کرایا سی، ہے نی، کیونکہ میں پرائیویٹ ویزا جمع کرایا سی۔ ہاں۔ اوہدے آنا نہ، مینوں اے سی کہ انگلینڈ آر امریکہ مہینے چ لڳ جائے گا، لیکن اے 2 مہینے توں بعد دیکھو ہݨ جو اللہ دی ذات نوں منظور ہے۔ تے دعاواں اے ہی نے کہ پاکستان اڳے وی جیہڑا پاکستان نے سیمی فائنل جتیا تے بالکل۔ دنیا دے وچ پاکستانی کراؤڈ جیہڑا ہے، او بڑا زبردست کراؤڈ ہے اور انہاں نے بہت جیہڑے نا، میرے بہت دوست جیہڑے نے امریکہ چوں، کینیڈا چوں، انگلینڈ چوں زیادہ دوست ڳئے نے، میں انہاں نوں ویکھ رہیا ہاں جی۔ تے خاص طور تے آسٹریلیا دے جیہڑے اے پاکستان لور نے، جنہاں نے اس ٹورنامنٹ دے وچ پاکستان نوں بڑا سپورٹ کیتا ہے اور پاکستانی جیہڑے لوک نے جیہڑے اوتھے ڳئے دے نے، انہاں نوں بڑا ویلکم کیتا ہے اور لک آفٹر کیتا ہے۔ تے بس ایسے دے نال ہی کہ بھئی، جب تک سورج چاند رہے گا، پیارا پاکستان رہے گا، کرکٹ کا میدان رہے گا، قومی پرچم آن رہے گا۔ انشاءاللہ ایلے ہونا کوئی کرکٹ ایڈی کوئی ڳل نہیں، ہار جت ہوندی رہندی ہے۔ تے اسی فائنل کھیلاں گے، اگر پاکستان جتیا تے فیر انشاءاللہ پاکستانی قوم دنیا نوں دسے گی کہ فتح دا جشن کیویں منائی دا ہے۔ مطلب اس طرح کترینہ کیف نے وی نہیں سی منانا انڈیا جت دا، جس طرح اسی ہݨ جس طرح اسی مناواں گے انشاءاللہ، دنیا نوں وکھاواں گے۔ دساں گے انشاءاللہ۔ پاکستان زندہ باد۔ اچھا چاچا جی، اے دسو کہ تہاݙا اپݨا فیورٹ کرکٹر کون ہے تے تسی کیہدے توں زیادہ امپریس ہوئے ہو، کیہدی کرکٹ توں؟ نہیں، میں تے جیہڑے وی کرکٹر، جیہڑے دنیا بھر دے کرکٹر نے، لیکن اگر پاکستانی جیہڑا نا کرکٹراں چوں میں اک بندے دا ناں لواں گا تے میں وسیم اکرم دا ناں لواں گا۔ میری سوچ ہوندی ہے کہ کیہڑے پلیئر نے سب توں زیادہ جیہڑا نا وننگ جیہڑے نا میچ نے، اوہدے وچ کیہڑے پلیئر دا حصہ سب توں زیادہ۔ دوجے وی سارے نے، اک توں اک پلیئر ہے، میانداد سی، ظہیر عباس اپݨے وقت، سعید انور سی، لیکن جیہڑا وسیم اکرم ہے، اوہنوں میں اوہدیاں چارے ہیٹرک جیہڑیاں نے، او گراؤنڈ چ دیکھی دیاں نے، دوویں ٹیسٹ دیاں وی تے دوویں ون ڈے دیاں۔ اچھا۔ جیہڑیاں ٹیسٹ دیاں نے او لاہور تے کولمبو نے، نہ لاہور تے اپݨے ڈھاکہ، تے جیہڑیاں دوویں اوہدیاں ون ڈے دیاں ہیٹرک نے او دوویں شارجے نے، اک ساؤتھ افریقہ دے خلاف تے اک آسٹریلیا دے خلاف۔ اچھا چاچا جی، اے دسو کہ تہاݙی کس کرکٹر نال دوستی والا تعلق ہیگا، ہݨ وی ہیگا یا کس دے نال زیادہ تعلق رہیا ہے؟ بڑا تہاݙا پیار رہیا ہووے، گھریلو تعلق بݨ ڳیا ہووے، اچھا تعلق رہیا ہووے۔ نہیں، سارے ہی مطلب جیہڑے نا آل اوور the world جنے وی پلیئر نے، میری عزت کردے نے، میں انہاں دی عزت کرنا۔ لیکن میرے زیادہ جیڑھے تعلقات نے نا، او سب توں زیادہ میں کہواں گا، مطلب جس طرح عبدالرزاق ہے، محمد یوسف ہے، ہیں جی؟ اچھا۔ اور مصباح ہے، دوسرے وی جیڑھے سارے پلیئر نے عزت دے نال جیڑھے ملدے نے، میں انہاں نوں ملنا۔ شعیب ملک میرے شہر دا ہے، ہاں۔ او بہت ریسپیکٹ کردا ہے، جدوں وی ساری ٹیم نوں چھڈ کے آ کے خیر خیریت پچھدا ہے۔ اوہدا ماما جیڑھا ہے، میری چودھری کرکٹ کلب دے وچ کھیلیا دا ہے جی۔ تے باقی ٹھیک ہے، جیڑھے ساری دنیا دے پلیئر ہے، میری نہیں ہے، پاکستان دی عزت ہے کہ دنیا بھر دے پلیئر ہے، کہندے نے کہ چاچا کرکٹ ہسٹری the best chair leader. بالکل، بالکل۔ چاچا جی جی سپیشل سیالکوٹ توں سفر کر تے لاہور آئے ہن۔ ساݙے کول انہاں دی بڑی محبت ہے، حالانکہ عمر دا تقاضا وی ہݨ ہے، اور اتنے عرصے توں پاکستان، تساں پتہ ہے، تہاکوں پتہ ہے کہ سٹیڈیمز وچ ہر جگہ تے جتھاں وی تساں ݙٹھے لوگ جیڑھے وی شائقین کرکٹ وچ، انہاں اچ سب توں وݙا ناں جیڑھا ہے چاچا جی ہن۔ چاچا جی، اپݨا اصل نام تے ݙسو لوکاں نوں، ساریاں نوں ایہی پتہ ہے چاچا ہے کرکٹ۔ جیڑھا پاسپورٹ تے لکھیا ہویا او ہے عبدالجلیل۔ اچھا۔ تے میں جوں داڑھی رکھی، پھر ابوظہبی والا صوفی عبدالجلیل۔ اچھا۔ تے جدوں میں بچہ ساں، ادوں میں چودھریاں دا جیلا ساں۔ اچھا۔ جی ہاں، چودھری جلیل۔ پر اصل ناں جیڑھا پاسپورٹ تے وے او عبدالجلیل ہی۔ دوستو، شاہد بھائی کافی ݙینہاں بعد جیڑھا دفتر تشریف گھن آئن، کھانے دے ٹائم تے بالکل پہنچ ڳئے اور اساں ہݨ جیڑھا کھانا کھاندے پئے ہیں چاچا جی دے نال۔ اس دا مطلب ہے دیر نال آئن مگر ٹھیک ٹائم تے آئن۔ جی ہاں، جی ہاں، بالکل ٹھیک ٹائم تے آئن۔ آئے چار ہک مہینے بعد ہن۔ ساݙی ملاقات لاسٹ دبئی والے ٹور تے تھئی ہے، ایویں احمد ابوبکر صاحب؟ ہاں جی، ایویں۔ بالکل جی۔ دبئی دے وچ خوبصورت حسیناں جیڑھے ہن نا سر، ہاں، او اساں کٹھے ݙیہدے رہ ڳئے ہاں۔ اساں کٹھے ݙیہدے رہ ڳئے۔ بالکل۔ میں نہیں ݙیہدا رہ ڳیا جی۔ دبئی والے میں نہیں ݙیہدا رہ ڳیا۔ یہ احمد ابوبکر، یہ دیکھتے رہے ہیں، یہاں ہک منٹ، ہک منٹ۔ آزادی اظہار رائے، بات کر رہے ہیں۔ ہک منٹ، شاہد بھائی کوں عینک وی اتھوں آوݨ توں بعد لڳی ہے، ݙیہدے رہ ڳئے۔ دبئی میں انہوں نے اتنے غور سے لڑکیاں دیکھیں کہ عینک لگائی۔ بالکل، یہ ہے، میں ہی۔ دبئی مال کے آس پاس، ہاں۔ اور اٹلانٹس ہوٹل کے آس پاس، ہر جا تے ساری انہاں دا ایہا کم ہا۔ اور تمام بیچز کے اوپر۔ بالکل۔ تو انہوں نے بہت نظارے لیے ہیں۔ بالکل۔ اور یہ میرے نظارے لے رہے ہیں۔ نہیں، ہماری حالت تو پھر دیکھیں گے، ہم ان کے نظارے لے رہے ہیں۔ اچھا دوستو، اے چاچا کرکٹ کول کچھ یاداں ہن، انہاں نے تصویراں دی شکل وچ جیڑھا ہک کتاب بݨائی ہے۔ چاچا جی، اے وی اگر سانوں تھوڑا جیہا ݙکھا ݙیوو، ایہدے بارے وچ تھوڑا جیہا ݙس ݙیوو ساݙے ویورز نوں، اے کیڑھے کیڑھے میچ دیاں کیڑھیاں کیڑھیاں یاداں نے تہاݙیاں، کیڑھیاں کیڑھیاں تصویراں نے؟ اے جی عمران خان صاحب نال تصویر ہے چاچا جی دی۔ اے کدوں دی ہے چاچا جی؟ اے سن 93 دی ہے، لکھیا رہیا home run for super cricket fan۔ بالکل۔ تے گھروں دور چاچے دا جشن ہے جی۔ بالکل۔ تے اے جیڑھا میں 93 جیڑھا میچ کرایا سی، جیڑھا جشن ہے جی۔ ہاں، ہاں، ہاں۔ اوہدی جیڑھی ہے نا کہ صوفی بینیفٹ میچ سکسیس بڑا کامیاب ہویا ہے جی۔ ٹھیک ہے۔ تے اے جیڑھی ہے چاچا کرکٹ جیڑھا ہے نا، اے چندی گڑھ چ؟ چندی گڑھ 99 دے وچ چاچے دا کلم کلا جھنڈا جیڑھا ہے پاکستان۔ کیا بات ہے چاچا جی۔ اور اے جیڑھا نا اے ٹرین توں تسی ڳئے سی، واہگہ توں ڳئے سی چندی گڑھ تک کا سفر ہے۔ ٹھیک ہو گیا۔ چاچا کرکٹ جیڑھا ہے۔ اور اے جیڑھا اخبار وطن وچ جیڑھا مین پیج ہے، ادھر تہاݙی تصویر ہے۔ 2003 چ۔ 2003 چ۔ اے انگلینڈ دی فوٹو ہے تے اے شارجہ دی فوٹو ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے اے جیڑھی ہے بنگلہ دیش دے وچ فوٹو ہے نی۔ ٹھیک ہے۔ اور اے کی ہے؟ اچھا، اے جاپانی؟ جاپانی اخبار دے وچ چاچا کرکٹ پرچم لہرا رہے، اللہ دی رحمت ہے۔ ماشاءاللہ جی۔ جاپان the media special آیا سی جی۔ واہ۔ اے بی بی سی ہے میرا، بی بی سی لکھیا ہے۔ پاکستان فیورٹ انکل، اے بی بی سی دا جی، بالکل۔ کیپ ٹاؤن دا، ساؤتھ افریقہ دا ہے۔ تے اے جیڑھا نا، اے انگلینڈ دا اخبار ہے گارڈین، اوہدے چ میرا انٹرویو ہے جی۔ اچھا، زبردست۔ اے ہیرلڈ رسالہ ہے انگلینڈ دا جی۔ ہاں۔ اوہدے وچ میرا انٹرویو۔ اے میرا بیٹا ہے ماشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ۔ اے وی اچھا کرکٹر ہے اڄ کل ملیشیا۔ اے میری سب توں پرانی تسی فوٹو کہہ سکدے ہو۔ جی، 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 جی۔ 73 دی دبئی دے وچ ہے۔ اچھا، جوانی دی تصویر، جب آتش جوان تھا۔ ماشاءاللہ۔ اے اللہ مغفرت کرے، مولوی بشیر صاحب نے، ساݙے گراؤنڈ مین جیڑھے نے جی، اچھا۔ چیف گراؤنڈ مین سن، اللہ نوں پیارے ہو ڳئے نے۔ تے اے قذافی دی فوٹو انہاں دے نال۔ ٹھیک ہے۔ اے دلی دی فوٹو ہے جیڑھا نا، اچھا، بلو شاہ ہے اتھوں دا، جیڑھا کپڑے دا بڑا تاجر ہے۔ ٹھیک۔ اے مانچسٹر چ وچ چاچا کرکٹ ٹھیک ہو گیا۔ انجوائے کر رہے ہیں جی۔ کیا بات ہے چاچا جی۔ اے وی شارجے دی فوٹو ہے جی۔ تے اے جیڑھی ہے نا، اے میرا خیال ہے چندی گڑھ دیاں فوٹواں نے۔ اچھا، اچھا۔ تے اے جیڑھا میں اتھے 23 مارچ نوں میچ کراندا ساں، اوہدی فوٹو ہے جی۔ اچھا۔ تے اے جیڑھے نے، جدوں میں چندی گڑھ جانا، میں انہاں دا مہمان ہونا، کپور صاحب دا۔ اچھا۔ اے جیڑھے اتھے، اے جیڑھے نے۔ ہݨ کنا عرصہ ہو ڳیا تسی انڈیا نہیں ڳئے؟ انڈیا ڳیا کوئی 9 سال ہو ڳئے نے میرے۔ اچھا۔ 12 یا 13 چ میں پہلی، آخری دفعہ ڳیا۔ دوستو، اے ݙیکھو کہ چاچا کرکٹ نے جیڑھا ہے پوری دنیا اچ پاکستان دا پرچم لہرائے، پاکستان کرکٹ کوں سپورٹ کیتے اور اڄ وی سپورٹ کریندے پئن۔ اور اے ہݨ امریکہ سی نا تسی اڄ کل، تاں تسی لیٹ ہو ڳئے، آسٹریلیا نہیں جا سکے۔ جی، 3 مہینے امریکہ ساں، پھر آ کے 1 مہینہ میں دبئی وی جیڑھا ایشیا کپ دیکھ کے آیا۔ اچھا، اچھا، ایشیا کپ دیکھ کے آئے۔ ایشیا کپ دیکھ تے آئے، لیکن انہاں کوں ایہا کہ آسٹریلیا دا ویزا جیڑھا 1 مہینے چ آ ویسے، جیویں یو کے the normally آ ویندے، لیکن اے لیٹ تھی ڳئے ہن تے اتھاں جیڑھا ہے نہیں ونڄ سکے، لیکن اتھائیں جیڑھا ہے نال ہن۔ سویرے پاکستان انڈیا the final ہے، پاکستان انگلینڈ the final ہے سویرے انشاءاللہ۔ اور 1992 the world cup جو پاکستان میلبرن گراؤنڈ وچ جتیا ہا اور انگلینڈ کولوں ہی جتیا ہا فائنل، اور سیمی فائنل اوں ویلے وی نیوزی لینڈ کولوں جتیا ہا، ایں ویلے وی انشاءاللہ ہسٹری ریپیٹ تھیسے اور کل اساں جشن منیسوں۔ لو جی دوستو، اے ہے ساری گپ شپ چاچا کرکٹ نال اور تہاݙے سامݨے ہے سارا حال حوال۔ تے اے وی لاگ جیڑھا اتھائیں اینڈ کریندے ہیں۔ کل انشاءاللہ ورلڈ کپ the final جتسوں اساں اور انجوائے کریسوں۔ کل سیلیبریشنز تہاکوں ݙکھیسوں۔ لاہور لبرٹی گول چکر وچ انشاءاللہ وݙی سیلیبریشن ہوندی ہوندی ہے۔ اللہ خیر کرے، اساں انشاءاللہ جتوں اور تساں دوستاں دے نال سیلیبریٹ کریسوں، تہاکوں وی ݙکھیسوں انشاءاللہ، لائیو وی آساں۔ بس دعا کرو پاکستان انگلینڈ کوں انشاءاللہ ہریسے اور پاکستان ورلڈ کپ گھن تے واپس آسے انشاءاللہ۔ تے اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، وسیب دے لوکاں دا خیال رکھیسو۔ اللہ حافظ۔